Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Mes apprentissages de français de la 5e année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons une leçon de grammaire dans la page 80 et 81 intitulée les phrases affirmatives et les phrases négatives. Donc on passe à la page 80. Donc la phrase affirmative et la phrase négative. La phrase affirmative, c'est-à-dire la phrase يعني باللغة العربية هي الجملة المثبتة الغير المنفية. La phrase négative هي الجملة المنفية. بحال في اللغة العربية دخل التلميذ إلى القسم لم يدخل التلميذ إلى القسم. إذن هنا كانت عندنا العبارة مثبتة ونفيناها بلم. كذلك في اللغة الفرنسية عندنا الجمل لي فراز افيرماتيف هما مثبتة، جمل مثبتة، وعندنا جمل منفية اللي كندخلوا عليها عاوتاني غادي نشوفوا شنو هما لي زيكسبرسيون كون بو utiliser pour créer une phrase ou là pour rendre une phrase affirmative en une phrase négative. Donc on va commencer par ce que je sais. إذا غنتكلموا على داكشي اللي كنعرفو. Choisis la tablette, une tablette. Quel beau téléphone. Avez-vous une imprimante? Cette classe a accès à Internet. Donc la question, quel est le type ou bien à quel type appartient chacune de ces phrases. يعني شنو هو النوع اللي كتنتمي ليه كل جملة من هاد الجمل. إذا هنا خصنا دي زانديكاسيون بيان سور. فاش كنجي كنشوف هنايا بوان دانتيروغاسيون كنعرف بأن هادي سيت اون فراز انتيروغاتيف. فاش كنجي كنشوف هنا بوان ديكسكلاماسيون كنقول كنحط جوج احتمالات، اما تكون اون فراز امبيراتيف ولا اون فراز اكسكلاماتيف، ولكن بما ان عندي كيل بو تيليفون سيتادير هنا عندنا اون اكسكلاماسيون. اذا هذه حنا عرفناها انتيروغاتيف، هذه اكسكلاماتيف. بقاو لينا جوج ديال لي فراز شكون فيهم دونك باش غنعرفوهم. شوازي هنا كنشوف لو فيرب شوازير à l'impératif au temps de l'impératif. donc هذه سي اون فراز امبيراتيف. هذه سي اون فراز عندها لو سوجي، هذه ما عندهاش لو سوجي وعندها لو سوجي كتسالى بلو بوان. هذه سي اون فراز ديكلاراتيف. هكذا كنميز بين هاد لي فراز. دونك هنايا غادي نكتبو هذه غنكتبوها من فوق منها سي اون فراز امبيراتيف، هذه انتيروغاتيف، هذه سي اون فراز اكسكلاماتيف. هادشي دربنا عليه في الحصص في الدروس السابقة. وهذه سي اون فراز ديكلاراتيف، جملة تصريحية. دونك غادي نشوفو لا دوزيام كيسيون à quoi sert chacune de ces phrases. إذا لاش صالحة كل فراز من هاد لي فراز، علاش شنو الدور تاعها. دونك هنايا غادي ناخدو واحد الورقة مستقلة وغنحاولو نكتبو فيها كل فراز à quoi sert. دونك بالنسبة لا فراز امبيراتيف à quoi sert. بالنسبة لا فراز اكسكلاماتيف ثم انتيروغاتيف ثم لا فراز ديكلاراتيف. كل فراز غادي نقولوا شنو هو الدور نتاعها ولا لاش صالح. بالنسبه لا فراز امبيراتيف دوني ان اوردر، كتعطي واحد الاوردر. دوني ان اوردر ou bien un conseil ou bien une recommandation ou bien une interdiction. donc حنا غناخدو فقط donner un ordre. une phrase exclamative c'est pour s'exclamer باش نتعجبو. donc الدور تاعها هو تعجب. interrogative c'est pour poser des questions, poser une question. الدور نتاعها أننا نطرحو بها سؤال. La phrase déclarative,
C'est une phrase déclarer une information. Pour déclarer une information ou bien des informations. Donc une information. Donc d'abord j'observe et je découvre. Donc je ne parvenais pas à utiliser les nouvelles technologies comme il faut. Je n'oublierai jamais mes difficultés à utiliser la tablette au début. Est-ce que tu ne dois pas t'inscrire à une formation dans un centre spécialisé? J'étais inscrit, mais je ne peux plus y aller car le centre est fermé. Donc, ce sont des phrases. غادي نتلاقى من هاد les phrases. غادي نجاوبوا على je manipule et je réfléchis. Donc, combien y a-t-il de phrases dans ce texte? Donc, le texte, combien y a-t-il de phrases? Il y a 4 phrases. Donc, la première question, il y a 4 phrases. غادي الجمل dans ce texte. Deuxièmement, quel est le type de chaque phrase? عاوتاني رجعنا la même question اللي شفنا قبل لحظات. Donc بالنسبة la première phrase, donc la première phrase, la deuxième phrase, là la phrase 1, la phrase 2, c'est mieux. Donc غادي نقولوا phrase 1, phrase 2, c'est mieux. Phrase 1, phrase 2, phrase 3, phrase 4. وغادي نمشيو نطبقوا داكشي اللي شفنا. شوفوا لو تيب. هنا je ne pouvais كاين لو sujet كاين لو point. Donc هذه c'est une phrase déclarative. Donc c'est une phrase ما كاينش عندنا point d'exclamation etc. ما كاينش point d'interrogation. كذلك هنا كاين لو sujet كاين لو point ما كاينش ديك les critères et les indications اللي كيدلوا على la phrase interrogative ولا la phrase, وبالتالي كذلك c'est une phrase déclarative. La troisième phrase عندنا une indication, عندنا point d'interrogation, عندنا est-ce que. Est-ce que c'est pour poser des questions? Donc هنايا c'est une phrase interrogative. La phrase 3, c'est une phrase interrogative. La phrase 4, la même chose. Donc ما كاينش عندنا le verbe في الأول, كاين le sujet, ما كاينش عندنا point d'exclamation. Donc كذلك c'est une phrase déclarative. إذا عندنا 3 ديال les phrases déclaratives وعندنا une seule phrase interrogative. La troisième question, réécrit la phrase suivante en supprimant les éléments en gras. إذا غادي نحيدوا هاد les éléments en gras. شنو غادي نقولوا؟ je, donc غادي نكتبوها هنا. donc je parvenais à utiliser les nouvelles technologies. إذن هنايا حذفنا les mots en gras. La quatrième question, quelle est la différence entre la phrase A et la phrase B? إذن la phrase A et la phrase B. La phrase A كانوا فيها هاد جوج ديال les expressions اللي هي ne pas. La deuxième phrase ما فيهاش. Donc dans la phrase A, le verbe est entouré par les mots invariables ne pas. Donc d'abord هما طرحوا السؤال وكيجاوبوا. Dans la phrase A, le verbe est entouré. فين هو le verbe? Donc في la phrase A هذا هو le verbe. هاد le verbe encadré مأطر, يعني دايرين به ne pas. هذا هي المعنى ديال entouré par les deux mots invariables هي ne pas. يعني
فاش كنجيو هنايا فاش كنجيو ندخلو نو با كنديرو نو في الاول و با من بعد لو فيرب. On dit alors que la phrase est à la forme négative. إذن هاد لا phrase اللي كتكون فيها نو با كنقولو c'est une phrase négative. Dans la phrase B, le verbe n'est pas entouré par les mots invariables. هنا في la phrase B ما عندناش ne pas. إذن on dit que la phrase est à la forme affirmative. Donc, connais-tu d'autres mots invariables comme ne pas, ne jamais? إذن كاين عندنا d'autres كاين مثلا ne, personne. وكاين عندنا ne, rien. هادو كيلعبوا لا ميم شوز. هادو كيلعبوا لا ميم شوز يعني كيرجعوا لا فراز اون فراز نيجاتيف بعد ما كتكون اون فراز افيرماتيف. دونك غادي نمشيو دابا نصايبوا لا ريغل كومبليت pour construire la règle avec les éléments suivants. إذا عندنا négatif, négation, ne jamais, de, affirmative. Il existe شحال كاين لي فورم ديال لي فراز. كاين عندنا دو وهنايا غادي نستحضروا واحد المسألة خصنا نفرقوا بين لي فورم ديال لي فراز وعندنا لي تيب ديال لي فراز. فإلا تطرح عليك السؤال على لا فورم ديال لا فراز إذن كاين جوج افيرماتيف نيجاتيف. إلا تبوزا علاش هما هنايا دخلوا هادشي باش كيخليونا نفرقوا بين لو تيب ديال لا فراز ولا فورم ديال لا فراز. إذا إلا طاح ليك لا كيسيون على لا فورم خصك تستحضر لافيرماتيف ولا نيجاتيف. إلا طرح ليك لا كيسيون على لو تيب خصك تستحضر الربعة ديال لي تيب اللي شفنا. دونك عندنا لا فورم j'arrive à utiliser la tablette. دونك هنايا هادي سي كوا هادي لا فورم افيرماتيف. دونك هنايا إذا استعملنا دو دابا غادي نستعملو هادي افيرماتيف. لا فورم هادي نيجاتيف. La négation se marque par les mots ne pas, ne plus, ne rien. وكاينه هنايا داروا لنا نو جامي اننا ندخلوها حتى هي نو جامي. Les mots de la encadrent le verbe. إذا les mots de la négation هادو هما les mots de la négation. هما ce sont des mots invariables. Les mots de la négation إذا بقات لينا كلمة د لا نيغاسيون حنا عمرنا بها. إذا كي اونكادريو لو فيرب كيجي في الوسط هما كي اونكادريو كيأطرو. لا فراز نيجاتيف دي لو كونترير دو لا فراز افيرماتيف. سمير سي تو، سمير نو سي ريان. إذا هنا شنو درنا؟ نفينا العبارة الأولى. إذا حنا لو كونترير كومبليتمون لو كونترير. سمير كيعرف كلشي، سمير ما كيعرف والو. Donc, on passe à la page suivante. Donc, je m'entraîne, écris, phrase affirmative quand la phrase est à la forme affirmative, phrase négative quand la phrase est à la forme négative, entoure les mots de la négation. إذن هنايا غادي قبل ما حنا غنسبقو من هادي اونتور لي مو دو لا نيغاسيون نشوفو واش عندنا لي مو دو لا نيغاسيون. الا كانوا عندنا لا فراز اذا علاش غنقلبو على لو فيرب. اذا لي نوفيل تكنولوجي سون هذا هو لو فيرب. هنا هذا هو لو فيرب سي لوكسيليير افوار او بريزون. دونك choisissez هذا هو لو فيرب. N'oublierai, هذا هو le verbe. Si jamais tu as. Si jamais tu as. إذا هنا tu as. Donc غادي نشوفوا la première phrase. Est-ce qu'il y a ne pas, ne jamais, des expressions invariables اللي تكلمنا عليهم؟ ما كاينينش. Donc غادي نجيو نديرو هنا FA. C'est une phrase affirmative.
علاش داروا هنا اف ا؟ يعني في الحقيقه خصهم يديروا بي اش ا، ولكن داروا اف. سي با غراف، المهم هذا سي ان كوداج لا اقل ولا اكثر. لو فوندور نا. اذا هنا شنو كنلاحظوا؟ كنلاحظوا بان كاينه ان نو، غير هاد الاو ديالها تحيدات حيت تلقاو جوج ديال الساكنين، وهنا نو با. اذا هنا كاين نو با، كاينه ليكسبرسيون ديال لا نيغاسيون. اذا هادي سي اون فراز نيجاتيف. choisissez un téléphone، ما كاينه لا نو با لا نو جامي. اذا هادي سي اون فراز افيرماتيف. n'oublierez، اذا هنا كاينه نو وكاينه جامي. اذا هادي سي اون فراز نيجاتيف. si jamais tu as، لو فيرب n'est pas encadré. هنا كنلاحظوا لو فيرب n'est pas encadré. هاد جامي ما عندها علاقه، ماشي دابا كاين تلميذ دابا غادي يبدا يقلب على جامي لقى جامي اذا فراز نيجاتيف. لا، هادي سني با اون فراز نيجاتيف، سي اون فراز افيرماتيف. دونك فوالا بالنسبه لهاد ليكزارسيس. غنمشيو ليكزارسيس سويفون. كومبليت لو طابلو. عندنا لا فورم افيرماتيف ولا فورم نيجاتيف. الا كانت عندنا لا فورم افيرماتيف نرجعوها نيجاتيف، الا كانت نيجاتيف نرجعوها افيرماتيف. بالنسبه الا كانت عندنا لا فورم نيجاتيف غادي نسوبريميو نو با، نحيدو هادي، نحيدو لي زيكسبرسيون، غادي نحصلو على لا فراز افيرماتيف. دونك elle oublie de ranger la tablette dans sa housse. Voilà بالنسبة لهاد لا فراز. nettoie toujours l'écran. فينا هو لو فيرب؟ دائما كنقلبوا على لو فيرب. لو فيرب هو هذا. غادي نقولوا nettoie toujours. اذا دائما دابا هنا فاش كنقولوا دائما، شنو العكس ديال توجور؟ ديما. العكس ديالها جامي. فاش كنلقاو توجور وجامي وسوفون، هادو فاش كنبغيو نفيوهم كنقولوا جامي، كنقولوا جامي. دونك غنقولوا نو نيتوا جامي ليكرون. نو غادي نأطرو لو فيرب نو جامي. نو نيتوا جامي l'écran. دونك وبالتالي ليكسبرسيون اللي استعملنا هنا هي نو جامي. نو كومبرونون تو. دائما عاود فاش كنلقاو تو، شنو العكس ديال تو؟ كلشي. العكس ديالو غيان. عاوتاني كنقولوا فينا هو لو فيرب؟ لو فيرب هو كومبرونون. دونك غادي نقولوا نو comprenons rien. العكس نتاع تو هو غيان، وبالتالي أطرنا لو فيرب بنو غيان وحصلنا على لا فراز نيجاتيف. دونك غادي نمشيو لجو مي فالي. جو ترانسفورم لي فراز سويفونت اون à la forme négative. إذن كذلك نقلبوا على لو فيرب. لو تكنيسيان va. Tu cherches، le verbe هو cherche. Je paye. هادو هما لي فيرب اللي غادي نأطروهم بنو با ونو غيان ونو جامي ونو على حساب كل فراز. إذا هنا لو تكنيسيان donc le technicien ne va pas venir, etc. تلفة. إذن هنا tu cherches. إذا غنقولو tu ne cherches encore. العكس نتاعها plus. Tu ne cherches plus le chargeur etc. ديال السمارتفون. إذا باش أطرنا هنايا، إذا هنايا استعملنا نو با، هنا استعملنا نو بلو، أطرنا لو فيرب.
On a encadré le verbe. Je paye toujours. شنو قلنا على toujours? Toujours العكس نتاعها jamais. وبالتالي غادي نقولوا je ne paye jamais. Donc استعملنا ne jamais. Le mon abonnement, إذا هنا mon abonnement etc. دونك التغيير كيوقع غير autour ديال لو فيرب، ديما كندورو حول لو فيرب. Donc transforme la dernière question chaque phrase à la forme négative à la forme affirmative. دابا غنديرو العكس. إذا علاش غنقلبو على les expressions qui sont utilisées pour la négation يعني. Donc عندنا ne plus, هنا ne rien, هنا ne jamais, هنا ne pas. إذن هادو خصنا نسوبريميوهم باش نلقاو لي فراز affirmatives. Donc qu'est-ce qu'on va dire? Donc هنا بالنسبة هنايا ne plus, donc ne plus حنا ديجا شفنا encore. إذن encore, donc les nouvelles technologies se vendent encore. Donc qu'est-ce qu'on va dire? ما غاديش نخليوه لأن ne plus حنا نديرو راسنا بحال اللي عندنا لا فراز افيرماتيف وبغينا نرجعوها نيجاتيف. إذن خصنا نلقاو داك لو مو encore. Donc les nouvelles technologies, donc les nouvelles technologies se vendent encore dans ce marché. Donc هذه بالنسبة لا فراز. دونك هنايا استحضرنا encore. rien. فاش كنقولوا rien يعني خص شي حاجة اللي غادي لأن فاش كنقولوا rien c'est une chose. كاينة une chose. Donc tu transportes. Donc tu transportes. واش غادي نقولوا dans ton sac؟ لا بدا غادي نقولوا quelque chose. Quelque chose dans ton sac. ما بقاش ليا ليسباس. دونك هاد quelque chose هي اللي غادي في النفي كنحيدوها وكنديرو غيان. النفي ديالها une chose العكس نتاعها ما كاين والو يعني rien du tout. إذا ne répond jamais. jamais ديجا شفناها فاش كتكون عندنا toujours. donc toujours فاش كتكون في l'affirmation toujours، في la négation كتعطينا jamais. إذا شنو غادي نقولو؟ donc إذا répond toujours au téléphone. دونك هذا بالنسبه لافراز. بقات لينا لا ديرنيير فراز فيها نو با. فاش كتكون عندنا نو با كنحيدو نو با. ils vont au musée. دونك ils vont. اذا شنو دابا استفدنا من هذا الاخر؟ دونك بان فاش كنبغيو نديرو لا نيغاسيون هنايا فاش كنبغيو نديرو لا نيغاسيون كنشوفو عندنا دي مو كلي اللي كيخليونا نعرفو واش نديرو نو غيان ولا نو بلو ولا نو جامي. الا ما كان عندنا حتى شي مو بحال هادو كنقولوا كنستعملو نو با. دونك هذا كل ما يتعلق بهاد لا سيونس دو نيغاسيون 5e année primaire les apprentissages.